اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا مقلب القلوب والابصار یا خالق اللیل والنہار منور قلوبنا بنور معرفاتک یا عزیز یا غفار یا کریم یا ستار یا حلیم یا وہاب یا رحیم یا تواب سبحان مالک القدوس سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت والہیبت والقدرت والجلال والجمال والکمال والبقاء والثناء والضیاء والآلاء والنعماء والکبریاء والجبروت سبحان مالک المعبود سبحان مالک الموجود سبحان مالک المقصود سبحان مالک الحی الذی لا ینام ولا یموت سبح قدوس ربنا ورب الملائکۃ والروح لا الہ الا اللہ نستغفرک ونسألک الجنہ ونعوذ بک من النار یا ارحم الراحمین یا ارحم الراحمین یا ارحم الراحمین.